کہ کینجھا اوندے نکھیڑے تے سانگا ڳنڈھیج ڳئے۔ کینجھا اوندے نکھیڑے تے سانگا ڳنڈھیج ڳئے۔ غم دا تے دل نماݨے دا پٹکا وٹیج ڳئے۔ اݙرݨ دے شوق وچ ہمی چاہندا جو پر کھلن۔ اݙرݨ دے شوق وچ ہمی چاہندا جو پر کھلن۔ پر کھلے ہن تاں ہݨ میݙا سینہ ٻدھیج ڳئے۔ ٻولݨ دا ݙا وی آندا ہا، گونگا وی کائنا ہم۔ میر سئیں، ٻولݨ دا ݙا وی آندا ہا، گونگا وی کائنا ہم۔ بس چپ ریہاں، جناب دا پردہ رکھیج ڳئے۔ دل چوری تھئے تاں توں ایندا بالکل وی غم نہ کر۔ دل چوری تھئے تاں توں ایندا بالکل وی غم نہ کر۔ اے شکر پڑھ جو چور دا پیرا کڄیج ڳئے۔ پیریں تیݙیں توں اݙدی ہوئی دھوڑ دی قسم۔ پیریں تیݙیں توں اݙدی ہوئی دھوڑ دی قسم۔ توں ڳئیں تاں میݙے بھاڳ دا چہرہ ونڄیج ڳئے۔ اور اے رات دا الا ہا، ایں ونڄݨا ہا دور تئیں۔ اے رات دا الا ہا، ایں ونڄݨا ہا دور تئیں۔ ارمان کت دا ہݨ جیڑھا کجھ وی الیج ڳئے۔ اور خالد، اے اوکھا وقت وی نعمت ہے سمجھیں تاں۔ خالد، اے اوکھا وقت وی نعمت ہے سمجھیں تاں۔ ایندے محابے یاریں دا بھولا بھنیج ڳئے۔ اور آخر تے پراݨی غزل ہے۔ چلو، ہک ٻی نویں تہاݙے نال، آصف ارائیں صاحب اڄوکے روح رواں ہن۔ انہیں دے ناظر ہک چلو نویں غزل سݨا ݙیواں۔ ہک ٻہوں پراݨی آہدے ٻیٹھن، میں انہیں کوں ٻہوں نویں غزل سݨا۔ کہ توں جو پچھدا ہیں تیݙا کیا ویندے، توں جو پچھدا ہیں تیݙا کیا ویندے، توں نہ آویں تاں وقت آ ویندے۔ توں جو پچھدا ہیں تیݙا کیا ویندے، توں نہ آویں تاں وقت آ ویندے۔ مہربانی۔ تئیں تے موئے ہوئیں کوں تیݙے ہوندیں ہوئیں، تئیں تے موئے ہوئیں کوں تیݙے ہوندیں ہوئیں، اپݨے جیوݨ دا خوف کھا ویندے۔ تئیں تے موئے ہوئیں کوں تیݙے ہوندیں ہوئیں، اپݨے جیوݨ دا خوف کھا ویندے۔ اور اتنا منہ زور تاں ہے دل میݙا، اتنا منہ زور تاں ہے دل میݙا، اوندے شہر اچ جتی پا ویندے۔ اتنا منہ زور تاں ہے دل میݙا، اوندے شہر اچ جتی پا ویندے۔ اور اوندے لہجے دی سرد مہری دا، اوندے لہجے دی سرد مہری دا پتے کتنے ݙیہاڑاں تا ویندے۔ اوندے لہجے دی سرد مہری دا پتے کتنے ݙیہاڑاں تا ویندے۔ اور کتنا پاڳل ہے خوابیں دا تاجر، کتنا پاڳل ہے خوابیں دا تاجر، خالی ہٹی کوں جندرا لا ویندے۔ کتنا پاڳل ہے خوابیں دا تاجر، خالی ہٹی کوں جندرا لا ویندے۔ تہوں میں اچا الیندا ہݨ خالد، تہوں میں اچا الیندا ہݨ خالد، چپ دا ٻہوں دور تائیں الا ویندے۔